تهامي خوك مزموم ودوختني البطالة والحكومة في سبات عميق ومشني عارف اخرتها وين معاهم الجماعة. واما اليتيمة فلا تقهر. التهامي فيش تحكي؟ قلت لك فديت نحب نخدم وما قلت لك جارة توفى وخلى 4 صغار. ايش مدخل يتيم في الخدمة والبطالة؟ يركز عايش خويا. ماذا رأيت من الله حتى تكره شريعته؟ هذا كلام ربي، أتحارب الله ورسوله؟ اللهم صل على سيدنا محمد. التهامي بالله فيش تخرف؟ توريتني نهار في الشريعة نحكي على البطالة والميزيريا يا دان. يا ماسوني يا يساري يا صفر فاصل يا ايتام فرنسا، الشعب مسلم ولن يستسلم. يا ولدي يزي خليه يستسلم، ايش بيك اخو تجننت تشوف فيا جابد عليك فرد ولا شي الحكاية. وزيد مانيش يساري ورحمة سهام واخت سماح القردة نكتب باليمين ونشوط بالزوم صراحة. الاسلام قادم، الاسلام قادم، موتوا بغيظكم. احكي معاه هذا تو.